Bon, on a dit, قلنا واش معناها une fonction de classe C1 في مجموعة دونك في مجموعة في ان ديسك ولا في مجموعة ولا في R2 كامل. واش هي الديفينيسيون فونكسيون دو كلاس C1؟ عاودوا فكروني واش معناها فونكسيون دو كلاس C1. Les dérivés d'ordre 1 تاع la fonction يا اخي يكونوا قلنا exist. يا اخي قلنا ما نقولوش ديريفي في فونكسيون دو فاريابل ما نقولوش ديريفي، ما تكزيستيش ديريفي، ما نقولوش ديريفي. dérivé partiel. نقولوا ديريفي بارسيال والله. درك نشوفوا حاجه اخرى درك، ما نقولوش ديريفي، ما تكزيستيش ديريفي في فونكسيون دو فاريابل ولا ترو فاريابل كذا، ما كانش، ما تكزيستيش. لي ديريفي اكزيستيو بور لي فونكسيون دون فاريابل. دو فاريابل ما كانش، المفهوم تاع ديريفي فونكسيون دو فاريابل ما كانش، ما اكزيستيش. دونك انا نقولوا يا نقولوا بعد دوك نشوفوا درك لا ديفيرونسيال ولا ديريفي بارسيال. ديريفي بارسيال مشتقه جزئيه، ما كانش مشتقه، كاين مشتقه جزئيه. فونكسيون دو كلاس سي 1 معناها باللي لي ديريفي بارسيال في ان اونسومبل. نصور مثلا، نصور لكم اونسومبل هذا دي، هذا لونسومبل دي، نفرضوا هذا لونسومبل دي. نقولوا باللي لا فونكسيون اف، نقولوا نرمزوا لها كيما كا اف ابارتيان ا C1 de D. C1 de D. Maintenant, ça veut dire que les dérivés partiels par rapport à x. في كل نقطة x y تكزيستي existe. كيف هنا وديرون f sur déron y la dérivée partielle par rapport à y في كل نقطة x y تكزيستي. ما يكفيش هذا و elles sont donc هنا elles sont existe donc existe et sont continues et sont continue. واش معناها؟ معناها لي فونكسيون دو كلاس سي 1. هذا شوف المفهوم هذا. دونك هنا بون كي نحبوا دركا باغ اكزومبل كي نحبوا نشوفوا في القوة. هنا شوف باغ اكزومبل كي نحبوا دوك نلخصوا هنا نلخصوا les propriétés. On va résumer les propriétés. Donc, on a un schéma. On va faire un schéma. Simple classe. On va dire un schéma. Voilà. Donc, on a là, on a f. Fonction f appartient à C1 de D. Si f appartient à C1 de D, donc on a automatiquement donc implique que là on a donc f est différenciable. F est différenciable sur l'ensemble D. F est différenciable sur l'ensemble D. Donc c'est une implication. Donc si f est différenciable sur l'ensemble D, donc on a مش عندنا كنتيجة أخرى، واش عندنا comme conséquence؟ واش هي لا كونسيكونس؟ هي في ديفيرونسيال F est continu. Voilà. Où les dérivés partiels existent. Très bien. Très bien. Donc, on a زوج نتائج. زوج نتائج. Donc, النتيجة الأولى F est continu. F est continu sur D. هذه النتيجة الأولى. وهنا donc هنا il existe. Ça مش continu. Dérivé partiel. Dérivé partiel par rapport à x في أي نقطة x y. Et هنا il existe déron f sur déron y في أي نقطة x y. هنا quel que soit x y appartenant à D. Voilà. Donc le retour بصح الرجوع sans interdit. Donc ما عندناش الرجوع.
On n'a pas de retour. Donc, voilà. Voilà. ما عندناش de retour. Donc, on a les implications. Donc, les implications. Donc, C1 implique f différenciable. F différenciable, l'existence de les dérivés partiels par rapport à x en tout point x, y, ou la continuité. F est continue sur T. Par exemple, ما بين هذه وهذه ما كانش. Il n'y a pas de relation. Il n'y a pas de relation entre la continuité ou l'existence de les dérivés partiels. هذه ما كانش علاقة. وما عندناش, on n'a pas, ما كانش علاقة ما بين l'existence تاع لي ولا ديفيرونسيابيليتي. ما كانش علاقة ما بين la continuité ولا ديفيرونسيابيليتي. فوالا دونك عندنا غير دونك المفهوم القوي خلاص. صافي دير انا دخلنا مفهوم جديد دركا. المفهوم اقوى مفهوم هنا هو لا كلاس سي 1. لا كلاس سي 1 هي ردوا بالكم ما تخلطوش. سي 1 مش معناها اكزيست لي ديريفي بارسيال وحدهم. لا, اكزيستيو لي ديريفي بارسيال ولي ديريفي بارسيال سون كونتينيو في دي. ما نتفاهموا مليح. سي با ليكزيستونس برك نتاع لي ديريفي بارسيال. ليكزيستونس تاع لي ديريفي بارسيال وحدها mais c'est pas la classe C1. La classe C1, il y a existé les dérivés partiels en tout point x, y, phi d, ou les fonctions, parce que il y a des fonctions de variables les dérivés partiels. Il y a continues, il y a des fonctions continues. Voilà, donc هذه المفاهيم اللي عندنا هنا. donc voilà. donc نعرفوا la classe C2. donc عرفنا la classe C1. donc on va définir définition. Donc, أنا soit D un sous-ensemble مجموعة جزئية من R2. donc يقدر يكون D هذا يقدر يكون R2 كامل ولا يكون ديسك ولا يكون دونك مجموعة جزئية كما صورناها درك. و F هنا وهنا نقولوا هنا علاش نحطو هنا un sous-ensemble مجموعة جزئية un sous-ensemble de R2 et F une fonction معرفة من مجموعة D نحو R. on dit que F نقولوا بلي on dit que F est de classe C2, de classe C2 dans D, et on note كي نقولوا de classe C2 نرمزوا لها كيما on note F نقولوا هكذا F تنتمي إلى هكذا C2D. نرمزوا لها كيما هكذا si toutes les dérivées partielles d'ordre 1 et 2 existent مش يكزيستيو برك. أنا existe أنا نكتبوهم les dérivés partiels. نكتبوهم d'ordre 1 et 2. Quels sont les dérivés partiels d'ordre 1 et 2? وش هي les dérivés partiels d'ordre 1 et 2? 2 points. وش هي? Quelles sont les fonctions dérivées partielles d'ordre 1 d rang f sur d rang x. d rang f sur d rang y. d rang f sur d rang y. نقطة x y. زائد بعد d rang f sur d rang x2. هذه par rapport à x2. d rang f sur d rang y2. d rang f sur d rang x d rang y. كاين 4. d rang f هذا بيان سور كيعودوا دي كونديسيون يتساواو هذو بصح en général d rang f sur d rang y d rang x. هذوما الدوال كلها دونك لي ديريفي بارسيال قدها 1 2 3 4 5 6 اكزيستيو كلها. Donc existent et sont continus. Donc d'ordre 1 et 2 existent et sont continus. هما كدوال كون فونكسيون دو فاريابل لازم يكونوا continus. Ils sont continus. قلنا في دي en tout point في كل نقطة en tout point x y appartenant à D في D. voilà هذا هو المفهوم نتاع
المفهوم نتاع سي دو، المفهوم نتاع سي دو. دونك بيان سور عندنا هنا بروبوزيسيون، دونك عندنا واضح هنا باللي ها بروبوزيسيون بسيطة خلاص. هنا بروبوزيسيون، هنا سي اف في فونكسيون دو كلاس سي دو في مجموعة دي، الور اف de classe C1. Donc, il y en a de classe C1 2D. Bien sûr, puisque les dérivés partiels existent ou elles sont continues. Donc, les dérivés partiels par rapport à X, par rapport à Y, existent et sont continues. Donc, elle appartient à CD. L'axe غلط. Donc, C2 أقوى من C1. Voilà. Donc, on a des بديهية. Donc, هذه بديهية. ولكن شوفوا. Bon, عندنا donc هذه الدوال donc fonction de variable. Bon, donc vous allez voir pourquoi donc on étudie ces fonctions. Bon, دركا هذا الباراغراف دونك هذا 9 دونك 964. Maintenant on va voir bon هذوما كلها 9.6. دونك شوفوا ترى لي باراغراف جوست نشوفوا لي تيتر باش نكملوا هذا المفهوم هذا. دونك كتبنا هنا كاسكو اون ايكري هنا باراغراف 9.6 برك. سي كوا 9.6 ديفيرونسيابيليتي دي دو بارسيال. دونك فوالا 9.6. Bon. 9.6.2, relation entre différenciabilité et continuité. Voilà, d'accord. 9.6.1, allez, 9.6 c'est fonction différentiable. 9.6.1 c'est définition. Donc, voilà, donc avec la table 9.6 c'est les fonctions différentielles. Bon, donc, on chauffe 9.6. 5. لا 9. Donc, on a 9. هذه يكتبناها هنا. Voilà, 9.6. Donc, on écrit 9.6.5. 9.6.5. 9.6.5. Là, donc, on chauffe la fonction. Donc, on chauffe la fonction. Monsieur. Oui. Quitte F n'appartient pas à C2. N'implique pas que F n'appartient pas à C1. لا غلطة. C'est faux. هذه غلطة. العكس هي اللي صحيحة. كتود اف نابارتيان با ا سي 1. هذه ما مشكل تاع لوجيك هذا. دونك انا قلنا شوف اف ابارتيان ا سي 2. عندكم مشكل تاع لوجيك هنا. امبليك اف ابارتيان ا سي 1. هذه بي امبليك كيو. واش معناها الامبليكاسيون؟ كيف سا دير الامبليكاسيون؟ واش معناها الامبليكاسيون في الالجبر؟ واش معناها؟ Si P est vrai, alors Q est vrai. Si P est vrai, alors Q est vrai. Ben ça, si P est fausse, est-ce que ça implique que Q est fausse? يجاوبوا جماعة. Non, غلطة هذه. C'est pas vrai. في l'implication تقدر تكون P fausse ou Q vrai. تقدر تكون P fausse ou Q vrai. L'implication, مش l'équivalence, c'est pas l'équivalence, ما قلناش l'équivalence, c'est l'implication برك. تقدر تكون P fausse و Q vrai. نعطيك مثال بسيط. أنا إذا كان لا موين تاعك نكتبو أنا موين. هذا المثال ديما نمدو هذا. لا موين supérieur ou égal à 16 implique je passe en deuxième année. إذا كان هذه لا بروبوزيسيون بي وهذه لا بروبوزيسيون كيو. إذا كان بي فري ألور كيو فري. بصح إذا كان بي فوس، واش معناها بي فوس؟ كيف سوف دير بي فوس؟ La moyenne inférieure à 16. Voilà, la moyenne strictement inférieure à 16. Est-ce que ça implique je ne passe pas en deuxième année? Est-ce que ça implique que Q est fausse? Je ne passe pas en deuxième année. كان تحبوا نطبقوا عليكم غلطة. بيان سور غلطة هذه. موين انفيريور ا 16 تقدر تكون اون نوت انتر 10 et 16. 12 11 10 مش شرط تكون أقل من هذا. إذا كان هذه إذا كان تقولوا لنا باللي سي بي فري ألور كيو اي فري دونك هذه لا لوجيك تاعكم. لا لوجيك تاعكم ديما تغلطوا فيها هذه. المشكل تاع اللوجيك هذا ملي تدخلوا من البريمير اني حتى تخرج من ليكول وانتم عندكم لا لوجيك غلطه هذه. انت عندك بي امبليك كيو
سي بي فوس كيو اي فوس غلطه هذه. اي باش تحسوا بها مليح هذه لا لوجيك، باش تحسوا بها بلي راهي غلطه هذه. دوك نطبقوا لكم لا ريغل هذه نتاع الموين، نطبقوها سنا نطبقوها اون فا لابليكي سيت اني. اذا كان سي هاي بي فري هذه بي امبليك كو، دونك اذا كان لا موين بلو سوبيريور ايكال 16 دونك tu passes en deuxième année. Donc, انتم اللي قلتوا سي بي فوس alors que est fausse. نطبقوها on va l'appliquer. انتم اللي قلتوا كيما هكذا مش حنا. Vous avez dit c'est P fausse alors que est fausse. Ça voilà. Donc كل طالب اللي يدي سورتو هذا اللي قال لنا درك بي فوس كو اي فوس. دونك نطبقوا عليه سورتو هو الطالب اللي قال لنا الكلام هذا درك نطبقوا عليه لا بروبوزيسيون هذه. اذا كانت تدي لا موين اقل من 16 دونك ما تفوتش، دونك لازمك تدي سوبيريور ويكال 16. دونك اجبد على راسك. انا نتمسخر مش صح سي با انا نتمسخر دونك جو بليزونت. أنا عم بالي مسيو شكرا. عليك على بالك داكور. بون فاسيو هذه بون على خلاها بالي. بون نكتبوها هذه العكس. دونك انا سي لو كونترير. دونك هذه بي امبليك بي امبليك. دونك nous avons ici non que implique non P. هذه صح هذه فري. مش معناها non que implique non P. Ça veut dire si f n'est pas de classe C1 إذا كان la fonction تاعك n'est pas de classe C1 alors f n'est pas de classe C2. C'est normal هذه logique. Si f n'est pas de classe C1 alors f n'est pas de classe C2. مش معناها f n'est pas de classe C1. Qu'est-ce que ça veut dire f n'est pas de classe C1? Qu'est-ce que ça veut dire? f n'est pas différentiel. لا جماعة لا يا ولدي الديفينيسيون عندك واضحة. وش معناها اف؟ ايوا ارجعوا لا ديفينيسيون. Qu'est-ce que ça veut dire f n'est pas de classe C1? Qu'est-ce que ça veut dire? واحدة سواء عندكم بوكو دو كونديسيون، سواء واحدة من اللي ديري في بارسيال ما تكزيستيش ولا يكزيستيو في زوج، واحدة منهم ماهيش كونتينيو باغ اكزومبل، ولا في زوج ماهمش كونتينيو. هذه كلها تمبليكي ني با دو كلاس سي 1. على رايحين لا ديفيرونسيابيليتي. بوركوا عندك ديفينيسيون اف دو كلاس سي 1 par définition si les dérivés partiels les deux existent et les deux dérivés partiels sont continus. Donc la négation تاعها العكس تاعها هذه. دونك سواء واحده من لي ديريفي بارسيال ما تكزيستيش خلاص، دونك ما تكزيستيش في ان بوان، يكفي يكون ان بوان برك في دي ما تكزيستيش في ان بوان يكفي. ولا سوبوزون كو لي ديريفي بارسيال اكزيستيو بارتو تلقى واحده منهم فونكسيون دو فالور ماهيش كونتينيو، تلقاها ماهيش كونتينيو سي تو برك. بون دركا نفوتو. دونك هنا الباراغراف هذا 965 فوالا. نتوما نورمالمون الحد الجاي تدخلوا اون بريزونسيال. لا السمانه الجايه تبدو البريزونسيال تاعكم. سي صا؟ نعم الحضوري تاعكم وقتها يبدا ان شاء الله. نعم بدا كلش ان شاء الله. الحد ان شاء الله. الحد ان شاء الله. داكور. La fonction, là, نشوفوا la fonction différentielle مش différenciable. نسموها la fonction la différentielle كيما fonction d'une variable. La fonction différentielle. C'est pas la fonction différentielle. ما نقولوش la fonction la différenciable. لا نسموها la différentielle. bon بسيطة التعريف تاعها بسيط خلاص. هنا دونك هنا نشوفوا مليح. C'est une fonction. C'est-à-dire la différentielle, c'est une fonction. Donc définition, tarif. Où est la fonction définie? Où est la fonction différentielle? Définition. Donc باش تتكلم على la fonction différentielle لازم تكون la fonction تاعك différenciable. soit f هنا soit f معرفة من R2 R. La fonction تاعنا différenciable. هنا différenciable au point x0 y0. Alors le point qui appartient à R2. Là, c'est-à-dire qu'on a
منها فونكسيون ديفيرونسيابل عندنا ستادير اف هاي تكتب كيما هكذا اف دو اكس زيرو بلس اش y زيرو هذا بور تو اش كا بور تو نومبر سيتادير هنا كيلكو سوا اش كا بور تو كوبل اش كا عندنا اف دو اكس زيرو ايت ايغال ا ايت ايغال ا هنا والله موان نكتبوها موان نكتبوها هكذا موان معليش نكتبوها ايغال معليش ايغال ايغال اف دو x0 y0 قلنا بلس ديرون اف سور ديرون x في النقطة x0 هذا سيت النومبر هذا ان تاعنا ملتيبليي بار اش بلس ديرون اف سور ديرون y في النقطة x0 y0 في النقطة k بلس دونك هنا h ملتيبليي بار epsilon a hk plus K multiplié par epsilon 2 HK. Voilà. Là, le clamant. Bon. On appelle donc هذا donc fonction soit une fonction différentielle. في النقطة x0 donc هذا تعريف تاع fonction différentielle. La fonction différentielle. La fonction différentielle au point في النقطة au point x0 y0 هنا كونوت هاي نرمزوا لها كيما كذا لا فونكسيون هذه جديدة كونوت نرمزوا لك دي نرمزوا لك دي اف نعملوا النقطة هذه تاعنا x0 نحطوها لتحت x0 y0 هنا لا فونكسيون ديفيرونسيال او بوان هنا كونوت اي لا فونكسيون لينيير درتوا لي فونكسيون لينيير في الالجبر الدوال الخطية درتوهم؟ نو مسيو وين وصلتوا في الالجبر درك؟ وين وصلتوا؟ لي ماتريس لي ماتريس دوك ديروهم جوست بعد لي ماتريس دوك ديروهم لي فونكسيون لينيير دوك جوست ديروهم بعد لي ماتريس المهم لا فونكسيون لينيير دير لها خطيه كيما ما يهمش لا فونكسيون لينيير دونك هنا لا فونكسيون لينيير ديفيني بار معرفه بالشكل هذا ديفيني بار هاي دي اف هذه داله دي اف في النقطه اكس 0 y 0 داله معرفه دونك سيت فونكسيون معرفه من ار 2 الار ها كيفاه معرفه كي اش كا في النقطه اش كا تمد لنا الصوره نتاعها الصوره نتاع دي اش كا في النقطه اش كا شوفوا واش تساوي ايتيغال ا ديرون اف سور ديرون اكس في النقطه اكس 0 y 0 مضروبه في اش اسمحوا لي هنا انا نزيد هنا بلس زائد بلس ديرون اف سور ديرون y في النقطة x 0 y 0 مضروبة في k. هذه هي لا فونكسيون هذه يسموها لا فونكسيون ديفيرونسيال في النقطة x 0 y 0. دالة خطية وعلاه باسكو دوك تشوفوها شوف دوك نقول لكم علاه قلنا دالة خطية سي تري سامبل شوف مليح دونك هنا vous allez voir bon نمدو ان اكزومبل on va donner un exemple نمدو ان exemple donc je considère la fonction هذه f معرفة من r2 ل r qui a x, y fait correspondre f de x, y par exemple égale مثال بسيط est égal à par exemple x2 plus y2 plus 2 fois xy. Voilà, x2 plus y2 plus 2 fois xy. ونهز النقطة هذه نهز النقطة x0 y0
ايكال نقطة واحد واحد 1 كالكولي دونك هنا لا ديفيرونسيال دي اف في النقطة 1 هنا au point donc هنا au point HK هاي بار ديفينيسيون شوف بيه التعريف تاعها واش هي دي اف نكتبها هاي دي اف ديفينيسيون التعريف تاعها دي اف 1 في النقطة HK واش تساوي واش تمثل تقال كوا هاو التعريف تاعها سي دي رون اف سور دي رون اكس في النقطة اكس 0 هذا نومبر هذا ستا نومبر عدد هذا ستا نومبر مضروبة في اش بلس العدد الثاني دي رون اف سور دي رون ايكغيك في النقطة اكس 0 هذه هنا اللي هنا ستا نوتر نومبر مضروبة في كا دونك هنا واش تمد لي هنا كاسكو سا مو دون سا مو دون دونك اي تكلموا جماعة بارتيسيبي دي اف دي رون اكس واحد فوالا دي رون اف سور دي رون اكس هنا هذه اللي كانت هنا موجودة هنا هي اللي تولي نطبقها هنا 1 مضروبة في اش بلس دي رون اف سور دي رون ايكغيك في النقطة هذه 1 مضروبة في كا سامبل سي تو بسيطة خلاص التعريف تاع لا ديفيرونسيال بسيطة خلاص دونك نكالكولي دي رون اف سور دي رون اكس في نقطة اكس ايكغيك كيلكونك ومن بعد نطبق في نقطة واحد واش تمد لي ايكال شوف انا واش تمد لي تيكال 2x voilà plus 2x plus 2 ça implique que des rangs f sur des rangs x في النقطة 1 est égal à donc واش تمد لي راح لازم تلقى النومبر تمد لك دونك هنا 2 plus 2 تمد لي 4 تمد لي 4 كيف des rangs f sur des rangs y في النقطة xy est égal à 1 est égal à oui de rang 1 sur de rang x 2x plus 2y. Ah pardon عندك الحق vous avez raison c'est égal à 2x plus 2y c'est vrai merci donc ça me donne واش تمد لي هنا c'est la même chose هي تمد لي 2 plus 2 هي النتيجة ما تبدلش داكور اصلا نبدلوا النقطة هنا نبدلوا هنا 1 2 هيا روح 1 2 هاي 1 2 بدلوا النقطة 1 2 هنا 1 2 فوالا دونك تبدل لي هنا في النقطة 1 2 là ça va me donner donc ça va me donner 6 بدل 6 c'est pas 4 بدل 6 voilà دي رون اف سور دي رون ايكغيك تمد لي كيف تمد لي 2 ايكغيك بلس واش تولي بلس 2 اكس بلس 2 ايكغيك فوالا 2 ايكغيك بلس 2 اكس امبليك هنا دي رون اف سور دي رون ايكغيك في النقطة 1 2 راح تمد لي ايكال كيف دونك تمد لي 2 بلس 4 كيف تمد لي 6 فوالا تمد 6 Donc finalement, donc qu'est-ce que j'obtiens? J'obtiens la fonction différentielle. هاي معرفة كيما df في نقطة 1 هي دالة معرفة من R2 كيما تحبوا تكتبوها HK ولا XY ولا كيما تحب تكتب HK ولا XY c'est la même chose من R2 ل R qui a XY fait correspondre à df أنا كتبت HK لا فاريابل سميتها HK تسمى XY 1 هنا في النقطة اكس ايكغيك est égal à donc واش تولي لي هنا est égal à donc 6 x plus 6 y يكون حطيت اش كا تولي لي 6 h plus 6 k هذه الدالة فونكسيون ديفيرونسيال لا فونكسيون ديفيرونسيال بسيطة تبدل النقطة تتبدل يكون نحط أنا 4 5 تولي فونكسيون واحدة أخرى كل ما نخير نقطة نتحصل على دالة أي لا ديفيرونسيال هي دالة مش عدد دالة معرفة في R2 كامل كل ما تبدل النقطة نتاعك شاك فوا تبدل النقطة x0 y0 دونك لا ديفيرونسيال تولي تحصل على شحال عندي في ان انسامبل ان دومين دي قداه نجم نكون فونكسيون ديفيرونسيال كومبيان
Combien je peux construire de Une infinité. Une infinité. قد ما كاين نقاط وين لا فونكسيون تاعي عندها elle est différenciable, donc je peux construire une fonction différentielle normal. ما كاين حتى اشكال. دونك هذا نجمنا. وعلاه كلمه لينيير هذه من جات. شوف كلمه هذه لينيير من جات. شوفوا مليح كذا عندي فونكسيون اف. دوك تقراوها بعد لي ماتريس تقراوها في لاجيب. كذا عندك فونكسيون من ار لار. كيفاه تكتب داله خطيه اف لينيير؟ كيفاه تكتب داله خطيه في معرفه من ار؟ كيفاه تكتب اف دو اكس؟ كيفاه تكتب الشكل نتاعها؟ كيفاه ا اكس معناها عندي اون كونستانت ا مضروبه في اكس. داله خطيه من ار 2 لار، من ار 2 لار باسكو عندي دو فاريابل، دونك تكتب على الشكل اف داله خطيه تكتب على الشكل هذا اف دو اكس يكراك تساوي عندك زوج دو كونستانت ا اكس زائد بي يكراك. ا اكس زائد بي يكراك هذه داله خطيه من ار 2 لار دو فاريابل. هاي هنا داله خطيه اللي عندي هنا. شوف هاي كيما هنا هاي 6 اكس بلس هنا ا تساوي 6 وبي تساوي 6. وهنا في التعريف شوفوا هنا هاي هذه هنا فوي. شوفوا ريغاردي هنا في التعريف لا ديفينيسيون جينيرال هاي داله خطيه لا ديفيرونسيال في النقطه اكس 0 y 0 داله خطيه. دونك هنا هاي تساوي اون كونستانت، هاي اون كونستانت ا هذه سي اون كونستانت بلس مضروبه في اش بلس اون دوزيام كونستانت بي مضروبه في كا. سي اون فونكسيون لينيير هي داله لا ديفيرونسيال هي داله خطيه من ار 2 نحو ار. فوالا شوفوا درك هنا رومارك ملاحظه. شوفوا مليح ملاحظه مش ملاحظه. دونك هنا معليش نكتب ملاحظه رومارك. شوفوا مليح عندي سوا اف ولا نكتبوها بروبوزيسيون خير. نكتبو بروبوزيسيون احسن. بروبوزيسيون دونك سوا اف هنا معرفه. دونك من ار 2 لار فونكسيون هنا ديفيرونسيابل فونكسيون ديفيرونسيابل au point هنا x 0 y 0 au point x 0 y 0 c'est-à-dire qu'on a عندنا شوف عندنا f de x0 plus h y0 plus k donc est égal à donc f donc عندك f de x0 y0 plus واش ديرون f sur ديرون x في النقطة x0 y0 h plus هنا نكتبو الور انا ما نكتبوش انا الور انا نتيجة الور انا ديرون هنا f de x0 plus ديرون f sur ديرون x مضروبة في h plus ديرون f sur ديرون y مضروبة في k. واش هي هذه؟ سي كوا هذه واش هي؟ سي لا ديفيرونسيال تساوي دونك هنا في النقطة HK بلس هذه كلها كانت مكتوبة قبل ديرون اف سور ديرون اكس مضروبة في h بلس ديرون اف سور ديرون y مضروبة في k. سي اكزاكتومون لا ديفيرونسيال بلس هنا بلس h multiplié par epsilon 1 de hk plus k مضروبة في epsilon 2 de hk. دونك نجمو نكتبو لا فونكسيون تاعي نكتبها سو لا فورم هذه. شوفوا مليح هنا سي شوفوا مليح سي هذا سي لو كوبل هذا اش كا اي تري بوتي سي لو كوبل هذا اش كا اي تري بوتي دونك
لو تيرم هذا العنصر هذا واش يولي حتى هو صغار خلاص اش تولي صغيره خلاص وكا هذه يولي نيجليجابل والتيرم هذا كيف يولي اوسي نيجليجابل يولي تري بوتي يولي تري بوتي دونك كونسيكونس واش نتحصل هنا الور سي لو كوبل هذا اش x 0 plus h و y 0 plus k égale f x 0 y 0 فوالا لا مش ايغال بلوس لا ديفيرونسيال دونك لا ديفيرونس هذه انا عندي لا ديفيرونسيال f 2 x 0 plus h y 0 plus k دونك انا موان يسموها لا فارياسيون توتال يسموها هذه لا تولي ابروكسيماتيفمون ايغال مش ايغال ردوا بالكم سي با ايغال تقترب كثيرا من واش تقترب زيرو لا سي با لا سي با دو زيرو لا سي با دو زيرو يا جماعه شنو هاي العلاقه اف دو اكس هاي العلاقه قدامكم اف دو اكس 0 بلس اش y 0 ايغال كي تنحي منها اف دو اكس 0 واش يبقى لك؟ يبقى لك لا ديفيرونسيال في النقطه اش كا بلوس لو تيرم هذا تقلبو نيجليجابل يا صغار خلاص واش يبقى في العلاقه؟ واش يبقى؟ ديفيرونسيال لا ديفيرونسيال دونك تولي ابوبري ايغال تحطو في زيرو واش هي متوحشين زيرو ولا كيفاه؟ كلش تسفروه انتم كلش تحطوا زيرو نورمالمون كلمه زيرو هذه ما تنطقوش بها الصباح خلاص مش مليح تنطقوا بالزيرو الصباح اللي عنده ميكرو ولا عنده كذا دوك يوصل لها دونك في النقطه اش كا نقطه اش كا سيتادير شوف كون نحط هنا سي جو بوز شوف سي جو بوز انا سي اون بوز نحطو هنا اش هذه نحط ستادير اش نعمل فارياسيون لا فاريابل اكس انطلاقا من نقطه اكس 0 بالكميه اش صغيره خلاص هنا شوفوا اون جينيرال في المات ولا في الفيزيك ولا في الشيمي لوسكو اش تري بتي نديرو اون بتيت فارياسيون نعملو فارياسيون صغيره لا فاريابل الاولى فارياسيون صغيره لا فاريابل الثانيه لوسكو لا فارياسيون هذه تكون صغيره نوطاها كيف نوطاها هكذا دي اكس نسموها دي اكس كي نكتبوا دي اكس صافي دير اون في اون تري بوتيت فارياسيون لا فاريابل اكس انطلاقا من نقطه اكس 0 ونسمي كا نسميها اون بوتيت فارياسيون لا فاريابل ايكغيك انطلاقا من نقطه ايكغيك 0 نسميها دي ايكغيك واش تولي العلاقه كي نكتب دي اكس صافي دير درت فارياسيون صغيره نكتب كلمه دي اكس صافي دير جي في اون تري بوتيت فارياسيون لا فاريابل اكس واش تولي لي هنا واش تولي شوف هنا واش تولي اف 2 اكس 0 بلس دي اكس ايكغيك 0 بلس دي يكراك واش تولي ابوبري ايكال موان لا فارياسيون دونك نهز انطلقت هذه ديما ديروها في الفيزيك وفي الشيمياء وكذا دونك الداله نتاعك باغ اكزومبل ليكزومبل نهزو لينيرجي سينيتيك ديبوندي من لا ماس وديبوندي من لا فيتاس نهزو ليكزومبل هنا اف دو ام في لا ماس اي لا فيتاس واش تساوي ان دومي دو ام في 2 ننطلق شوف ننطلق من اون ماس ام 0 و اون فيتاس في 0 بون ام 0 نزيد لها ام 0 بلس هنا دي اكس و في 0 نزيد لها بلس دي يكراك ولا كيما تحبوا تكتب هنا باش ما تكون قد هنا تكتب ام 0 بلس دي ام فارياسيون في 0 بلس دي في نزيد لها فارياسيون صغيره دونك هنا كانت عندي اف كي انطلقت في الديبار كانت عندي اون ماس ام 0 اون فيتاس في 0 فارييت اون ميم طون في نفس الوقت فارييت لا ماس اي لا فيتاس في زوز ام 0 زدت لها اون بيتيت كونتيتي دي ام وفي 0 زدت لها اون بيتيت كونتيتي دي في تولي عندي اف دو لا كونتيتي جديده هي اف دو ام 0 بلس دي ام على الحقيقه باش تلقاها كذا هذه تيغال هنا الاولى هي تيغال ان دومي ام 0 اف هنا تيغال هنا في 0 كاري والثانيه تتمد لك هنا ان دومي هنا ام 0 بلس دي ام هنا ملتيبليي بار في 0 بلس دي في لو تو كاري دونك هنا ان دومي لا ماس ملتيبليي بار لا فيتاس او كاري دونك لا فارياسيون توتال نسموها دلتا اف est égal à quoi est égal la variation قد varie قد تحسبها قد est égal à m0 plus d1 v0 plus dv moins f2 في النقطة f0
باردون اف ام 0 ام 0 في 0. هذه لازم تعمل لا ديفيرونس، هذه تعمل هذه نقص منها هذه، تلقى لا فارياسيون اكزاكت، لا فارياسيون توتال اكزاكت. مي نحن نحب نلقى ابروكسيماتيف، دونك نحب هنا نسميه دي اف، فارياسيون ابروكسيماتيف. هنا واش نلقاه يتلقى لك نسميها دي اف، باه نجم لا كونتيتي باه نجم نعوض، عندي الحق نعوضها بيسكو انا دي ام صغيره خلاص ودي في صغيره خلاص، باه نعوضها بلا ديفيرونسيال. انا قلنا هاي لا فورمول هذه، دونك هنا اف دو اكس 0 بلس دي اكس ايكغيك 0 بلس دي موان اف دو هنا اي ا بو بري ايكال، لما تكون دي اكس صغيره ودي ايكغيك صغيره نجم تعوضها بال دي اف في النقطه اكس 0 ايكغيك 0. هنا نحط هنا لا فارياسيون دي اكس دي ايكغيك. سي بور سا نتوما في الفيزيك كي ديروا لي فارياسيون تعملوا دي فارياسيون تاع لي فونكسيون ديريكتومون تحطوا ايكال دي اف، تحطوا لا ديفيرونسيال ترومبلاسوها بار لا ديفيرونسيال. مي سي با اكزاكت، الي ابروكسيما الي بريسك ايكال. بون في التي دي عندكم في لا سيري تي دي عندكم ليكزارسيس جوستومون تكالكيلو لا فالور اكزاكت لا فارياسيون توتال د لا فونكسيون، بعد تشوف واش تمد لك لا ديفيرونسيال وتشوف ليرور اللي ديرها، الغلطه اللي ديرها لما ترومبلاسي لا فارياسيون توتال بلا ديفيرونسيال. شوف الغلطه تكون صغيره قد ما هذا دي اكس دي يكون صغير، الا وليرور تكون صغيره، تكون تري بوتيت. فوزافي ان اكزرسيس في تي دي على الموضوع هذا. فوالا هذه كلها هذا التطبيق نتاع لا ديفيرونسيال، التطبيق نتاع كومون ابليك لا ديفيرونسيال. في الفيزيك كي تكتب انت اف دو اكس 0 بلس دي اكس ايكغيك 0 موان اف، تكتب ديريكتومون ايكال لا ديفيرونسيال. الحقيقه سي با ايكال، هي سي با ايكال، سي بريسك ايكال. C'est-à-dire راح انت كي تعوض لا فارياسيون توتال بلا ديفيرونسيال tu vas faire une erreur. l'erreur هذيك دونك راح تكون تصغر دو بلوز اون بلو كو انت لا فارياسيون تاعك تصغرها، تكون صغيره خلاص، تعمل اون تري بوتيت فارياسيون لا فاريابل تاعك اكس ولا فاريابل ايكغيك. هذا دونك الفائده نتاع ما هي الفائده نتاع لا ديفيرونسيال. دونك هذه هنا نكتبوها، هذه هنا انتيغال ابوبري، هنا ابوبري، دونك هنا هذه ابوبري ايكال لا ديفيرونسيال دي اف هنا في النقطة دونك هنا ام 0 في 0 نطبقها هنا في دي ام دي في. ها لا فارياسيون توتال دونك اللي تيغال هذه بصح هذه ابروكسيما ايكال لا ديفيرونسيال، اللي تيغال لا ديفيرونسيال. بون شكون اللي عنده سؤال على لا بارتي هذه؟ كي ا اون كيسيون سور سيت بارتي؟ Who has a question on this part? Nobody. هضرت معك بالانجليزيه، هضر معايا بالانجليزيه، ما نفهمش الفرنسيس. ما عرفتش كان نفهم الفرنسيس، انا نهضر بالانجليزيه. بون